الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اڄ اسی 12ویں رات، سبحان اللہ۔ تے 12ویں رات حضور دے عاشق دا کیا حال ہووݨا چاہیدا ہے؟ یعنی حضور دی محبت او سرشار ہووݨا چاہیدا ہے۔ تے آپاں جتنے وی ہوں حضور دے عاشق، بآواز بلند پڑھسو۔ اے نہ ݙیکھسو جی اے کیویں پڑھدے تے میں کیویں پڑھاں، بلکہ آپاں ایں پڑھنے جو محبوب اساݙا درود خود سݨن۔ پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ رحمت دا مہینہ اے۔ رحمت دا مہینہ اے، رحمت دا مہینہ اے، اونے ہور کی ویکھݨا، جنے ویکھیا مدینہ اے۔ میں صدقے تھیواں، بلند آواز پڑھسو، صلی اللہ علیک یا۔ اچھا، میں اکثر آہدا رہنا کہ جیویں کوئی نعت خواں کوں، مقرر کوں، عالم کوں، حافظ آہدے، اوئے پڑھو درود، کوئی کافر کھڑا ہونا، آکھے، یار، اے جے اوکھے تھئے ٻیٹھے۔ اے جے اوکھے ہن جو مقرر آہدے پڑھو تے ول ہی نہیں پڑھدے، نعت خواں آہدن تے ول ہی نہیں پڑھدے۔ یعنی میں آہدا جو کافر جو آ وڑے، ہندو ݙیکھے، یار واہ محمدی ہن، اے اکھیندے ہی کیا نہیں تے جھوم جھوم تے پڑھدے۔ پڑھو سئیں، صلی اللہ علیک یا۔ اچھا، ہݨ تساں پڑھسو کائنا تاں میں تقریر شروع کریساں۔ اچھا، ولا ول ایئں کہسو، معاف کریسو، ہک انداز ہے۔ بعض لوگ آہدے، ہاں، تیݙے آکھے پڑھو، نہ سئیں، میݙے آکھے نہ پڑھ، خدا تاں آہدے نہ پڑھ میرے نبی تے درود۔ پڑھو۔ اچھا، آپاں کیڑھے جیکوں درود و سلام امدے؟ پچھوں آکھسن سارے کوں امدے۔ یقیناً سارے کوں امدے۔ پڑھو، میں تاں حضور صلی اللہ علیہ وسلم دا میلاد سݨاوݨے، مگر اپݨا ذوق تاں بݨا پاؤ نا سئیں۔ پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا محمد، محمد پکیندیں گزر ڳئی، محمد، محمد پکیندیں گزر ڳئی۔ احد نال احمد ملیندیں گزر ڳئی، محمد، محمد پکیندیں گزر ڳئی۔ خدا کوں ݙٹھوسے محمد۔ گنبد دے اولے خدا کوں ݙٹھوسے، محمد دے اولے۔ محمد کوں ݙیہدے ݙکھیندے گزر ڳئی، محمد محمد کریندے گزر ڳئی۔ اور کہیں کجھ پکایا، کہیں کجھ اساݙی۔ کوئی آہدے ہے میݙی دکان، کوئی آہدے میݙا مکان، کوئی آہدے سئیں میݙا رقبہ، کوئی آہدے میݙی جائیداد۔ کہیں کجھ پکایا، کہیں کجھ اساݙی۔ محمد محمد پکیندے گزر ڳئی، محمد محمد پکیندے گزر ڳئی۔ حلیمہ دی ݙاچی دا کر تے تصور، سبحان اللہ۔ حلیمہ دی ݙاچی دا کر تے تصور، کھرے ݙاچیاں دے، کھرے ݙاچیاں دے چمیندے گزر ڳئی۔ بس محمد محمد کریندے گزر ڳئی۔ حمد و ثنا توں بعد اللہ سݨدے حضور، میں دعا گو ہاں۔ اے جنہیں نوجوانیں دوستیں رل مل تے اے میلاد محمد دی محفل دا انعقاد کیتے، اللہ سئیں انہیں دے گھریں کوں رنگ لاوے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا میلاد ہے سئیں، اور اڄ آلی رات او عظیم رات ہے۔ حضرت سید عبدالعزیز دباغ فرمیندن، لوگو سݨو، جݙاں اے رات آندی ہے، غار حرا دے اندر اللہ دے نبی محمد عربی دے جتنے ولی ہن، او یکے غار حرا اچ کٹھے تھیندے۔ سئیں کیا کریندے نے؟ فرمایا، جݙاں اے رات آندی ہے، ہوں وقت جیڑھے ٹائم میݙا نبی جلوہ گر تھئے، او ولی جیڑھے مزار اچ ہن روحانی طور تے، تے جیڑھے حیات ہن او جسمانی طور اچ غار حرا اچ آندن۔ سئیں کیا کریندن؟ آہدن محمد عربی دی ولادت دے ٹائم the استقبال کریندن اور رل مل دعائیں کریندن۔ اچھا سئیں، ساکوں کیا ملسے؟ فرمایا، لوگو، اگر ایہو رات پاوو تاں اللہ دا ہر ولی غار حرا اچ ہے، تے تساں ہی رات اٹھی تے دعا منگائے۔ اور جیندی دعا انہیں دی دعا نال مل پوے، ول دعا ڄاݨے، محمد عربی ڄاݨے۔ فرمایا، دعا، اور عالمیں لکھے کہ او وقت جیں وقت نبی سئیں ہیں، او وقت مجرب ہے۔ سئیں مطلب کیا؟ فرمایا، مجرب دا مطلب ہے۔ سئیں کیا مطلب ہے؟ فرمایا، مجرب ایکوں آہدن کہ جݙاں کوئی دعا منگو، اللہ قبول کریندا ہے۔ یعنی مجرب آزمایا ہویا ہے، جیڑھا ٹائم میرے محمد دی ولادت ہے، او ٹائم دعا منگو، اللہ کنوں دنیا منگو تاں وی قبول ہے، آخرت منگو تاں وی قبول ہے۔ اڄ سئیں حالات ایسے نے، کہیں کوں سئیں روزی دا مسئلہ ہے، کہیں دا اپݨا مکان کوئی نہیں، کہیں دا اپݨا کاروبار کوئی نہیں، کہیں دی اولاد کوئی نہیں، کہیں دی بیٹی دے رشتے نہیں آندے، سئیں گھر رشتے نہیں آندے، حالات عجیب و غریب ہن، کہیں کوں مقدمے ستائی پن، کہیں کوں حالات وی خراب کریندن۔ اڄ والی رات عظیم رات ہے۔ عالمیں کتاب وچ لکھے، سید عبدالعزیز فرمیندن، ہی رات میرے نبی دی سوہݨی غار اچ نبی پاک دے امتی، اللہ دے ولی جمع تھی، رب دے حضور دی ولادت دا صدقہ منگدن۔ فرمایا، دنیا دے اندر جݙاں کوئی محمدی دعا منگدے، انہیں دی وی قبول تھیندی ہے، انہاں دی وی قبول تھیندی ہے۔ یعنی اڄ آلی رات او عظیم رات ہے، او سوہݨا ٹائم سئیں، 4 وڄ کے تے 21 یا 22 منٹ ہن۔ آہدوں سئیں، وݙے ویلے کوں آویں ہا، آہدوں نا، وݙے ویلے کوں آویں ہا۔ سئیں وݙا ویلا کیا مطلب ہے؟ فرمایا، ہیں واسطے ایکوں وݙا ویلا آہدوں کہ اوں ویلے آمنہ دا لال جلوہ گر پیا۔ آہدوں نا سئیں وݙا ویلا، سئیں ویلے تاں سارے خدا دے ہن، تاں پر وݙا ویلا کیڑھا ہے؟ فرمایا، جیڑھے ٹائم حسنین دا نانا جلوہ گر تھئے، فاطمہ دا بابا جلوہ گر تھئے، فرمایا، اوہو ٹائم، جیڑھے ٹائم رسول کریم دی ولادت تھئی ہے، اوہو وݙا ویلا ہے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت باسعادت او عظیم مرحلہ ہے۔ اگر اے رات نہ ہوندی، سئیں اے رات نہ ہوندی، نہ کہیں دی اوقات ہوندی، نہ کہیں دی ذات ہوندی۔ اگر محمد عربی دی ولادت دی رات نہ ہوندی، سئیں کہیں دی اوقات وی نہ ہوندی، کہیں دی ذات وی نہ ہوندی۔ اڄ اگر کہیں دا چرچا ہے، محمد دی آمد دا صدقہ ہے، کہیں دا مقام ہے، حضور دی ولادت دا صدقہ ہے۔ تاریخ چا تے ݙیکھو، میاں اڄ جیڑھے مقام جو ہن، اے محمد دے میلاد دا صدقہ ہے۔ ورنہ حضور دی ولادت کنوں پہلے سئیں کون ڄاݨدا، ہک اماں آہدے، کوئی خبر کوئی نہ ہے، عورت کوں کوئی مقام حاصل کوئی نہ ہا۔ میرے پاک نبی دی ولادت کنوں پہلے تاریخ پڑھ تے ݙیکھو، سئیں کتاباں ݙسیندن، حالات ایجھے عجیب و غریب دگرگوں ہن کہ خدا دی پناہ، ہک بادشاہ جو ہا نا سئیں، او اپݨی دھی پلیندا ہیں واسطے جو اوندے نال نکاح کریسی۔ اے نکاح میں آکھے، اے نکاح میں آہداں، یعنی او اپݨے گھر اچ وسیسے، اتنی حالت غریب ہئی، عورت کوں کوئی مقام نہ ہا۔ اللہ دی پناہ، اللہ دی پناہ، کوئی اوقات کوئی نہ ہئی۔ اے تاں میرے نبی دا مقام ہے۔ حضور جلوہ گر تھئن، اڄ جناب مقام عورت کوں میسر ہے۔ اے کون ہے؟ اے میری اماں سئیݨ ہے۔ اور اماں دا مقام نبی سئیں بلند کیتے۔ فرمایا، اماں دے پیریں تلے جنت ہے۔ اے کون ہے؟ میری بھیݨ ہے۔ اللہ اکبر کبیرا۔ آکھو جیکوں جیکوں مقام ملے محمد دے میلاد دا صدقہ۔ اور سبحان اللہ، اور اللہ کریم نے حضور دو عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت کوں، سئیں دے آوݨ کوں، حضور علیہ الصلوٰۃ والسلام دے تشریف آوری کوں اللہ نے ایمان والے تے دان فرمائے، من فرمائے، فرمایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ او ایمان والو، او خوش تھئے کرو جو میں اپݨا محبوب تہاکوں عطا کیتے۔ ہݨ غور کریسو سئیں، کہیں بندے کوں کوئی شے نعمت والی مل پوے، ایمان نال ݙسو، او خوش تھیسے یا کوئی نہ؟ ہک غریب کنگال ہووے، اوندے کول ککھ ہی نہ ہووے، سئیں ٹکا ہی نہ ہووے، اچانک کوئی جناب صاحب ثروت بندہ اوکوں جناب 10 لکھ روپے چا ݙیوے، ہووے غریب بندہ، اوندی جناب کوئی ویلیو ہی نہ ہووے، نہ کوئی کاروبار، نہ سئیں اوندے کول کوئی انداز، غریب دا غریب، کنگال دا کنگال، کہیں 10 لکھ روپے جو ݙتے، پر او بندہ پتہ کیا کریسی؟ او وستی چ آئے نا آکھیسی، اوئے لوکو، میکوں مبارک ݙیوو، میں تاں غریب ہم، 10 لکھ روپے میکوں مل ڳئے۔ سئیں کلی تے ونڄ تے اوتھی شور مچیسے، او دنیا والو، او میݙے وسیب والو، اوئے مبارک ݙیوو، میں کنگال کوں 10 لکھ روپے ملے۔ ایمان نال ݙسو، غریب کوں جو 10 لکھ ملے، او خوش تھیسے یا روسے؟ کیا آکھسے؟ او سئیں میں رل ڳیوم، میکوں 10 لکھ روپے ملے۔ کݙہیں نہ سئیں، او خوش تھیسے۔ سمجھاوݨ واسطے پیا عرض کرینداں، پتہ اے چلا، جݙاں کہیں کنگال کوں سئیں مال و مال کرو، او خوش تھیسے۔ اور کجھ لوگ ہوسن، او آکھسن، اچھا بابا مبارک تھیوی۔ کجھ آکھسن، میں کہنا کوڑ مریندے۔ اوکوں آہدن سڑول، اوکوں جو نہ ملیا، اوکوں نہ ملیا، او سڑسی، جیکوں ملے، او خوش تھیسی۔ قرآن وی ایویں فرمائے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ او ایمان والو، خوشیاں کرو جو اپݨا محمد عربی تہاکوں عطا کیتے۔ پتہ اے لڳا، اپݨا اے خوشی کرݨا، خوشی دا انعقاد کرݨا، محمد دا میلاد مناوݨا، ایں ڳالھ دا بین ثبوت ہے جو محمد اساݙے بکھے آئے۔ حضور اللہ سئیں اساکوں عطا فرمائے، اور کیویں نہ خوش تھیووں، آپ دی آمد نال تاں اساں عزتاں پائی ٻیٹھوں نا سئیں۔ انہاں تاریخ چاؤ سئیں۔ دھی جو ڄاوے ہا زندہ دفن کریندے ہن۔ حضور دا ہک صحابی ہے، روایت ہے کہ دحیہ کلبی، نبی سئیں دی بارگاہ جو حاضر تھئے، انداز اے ہے سی، اپݨے جناب پیر دی انگلی تے ٹردے۔ حضور فرمائے، صحابی قریب آؤ، لبیک یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ آپ فرمایا، دحیہ، انداز چال کیجھا ہے، کیوں اپݨے پیریں کوں ایویں ٹریندیں؟ عرض کیتی، یا رسول اللہ، اللہ دے محبوب، سوہݨا ݙر لڳدا ہے، کوئی کویلی میݙے پیر تلے آ تے مر نہ پوے۔ سرکار فرمایا، دحیہ، ایݙی خشیت رکھیندیں، اتنا اللہ کنوں ݙرنا ہے؟ جی یا نبی اللہ، ݙر لڳدے۔ فرمایا، کیوں اتنا ݙرنا ہے؟ عرض کیتی، یا رسول اللہ، سوہݨا ہیں واسطے ݙرداں کہ میں اپݨی زمانہ جاہلیت دے اندر چار دھیریں کوں زندہ دفن کیتا ہے۔ حضور جی، میں تہاں کنوں سݨداں، کݙہیں آپ فرمیندو، جیندے چار دھیریں ہوون، چنڳا ناں رکھے، چنڳی تربیت کرے، چنڳی پرورش کرے، چنڳی جا تے نکاح کرے، میں محمد عربی ضمانت ݙینداں، اوکوں جنت رلے گھن ویساں۔ کہیں ویلے فرمیندو، جیندیاں ترے دھیریں ہوون، کہیں ویلے فرمیندو، ݙو بیٹیاں ہوون، کہیں ویلے فرمیندو، ہک بیٹی ہووے، اور کݙہیں کݙہیں ایویں فرمیندو، جیندی کوئی دھی نہ ہووے، کہیں دی دھی گود اچ گھنے، اوندی پرورش کرے، چنڳا ناں رکھے، چنڳی تربیت کرے، چنڳی پرورش کرے، اوکوں وی جنت اچ رلے گھن ویساں۔ یا نبی اللہ، ہݨ سوہݨا رووݨ آندا ہے، کاش میݙی کوئی دھی ہووے ہا، کاش کوئی میݙی بیٹی ہووے ہا، میں چنڳا ناں رکھاں۔ مگر حضور، میں تے چار دھیریں زندہ دفن کر چھوڑے۔ حضور فرمایا، دحیہ، ایویں کیتا ای؟ جی یا رسول اللہ۔ فرمایا، تیکوں رحم نہ آئی؟ حضور، تیݙے قدمیں کنوں جو دور ہم، پاک نبی سوہݨا، تیݙی غلامی کنوں دور ہم، جݙاں دا تیݙا غلام تھیاں سوہݨا، ارداساں کرینداں، حضور عرضاں کرینداں، کاش میݙی بیٹی ہووے ہا۔ اڄ وی دور ہے، دھی ڄا پوے نا، لوک منہ بݨائی ودے ہوندن۔ قرآن وچ وصف ہے انہیں لوکیں دا، جݙاں دھیریں انہیں دے گھر ڄمدے ہن، قرآن آہدے منہ کالے تھی ویندے ہن، سارا سارا ݙینہہ گھر کنوں ٻاہر نہ نکلدے ہن۔ اے تاں میݙا نبی جلوہ گر تھئے، جݙاں عرب وچ رواج ہا، دھی ڄمدی ہئی تاں دفن چا کریندے ہن، جݙاں میݙے نبی دے گھر پہلی بیٹی پیدا تھئی۔ فرمایا، ام ایمن، لبیک یا رسول اللہ، او میݙے قبیلے چ اعلان کر ݙیوو، او قریشیو، محمد عربی دعوت پیا کریندے، اللہ رحمت دی صورت محمد عربی دے گھر بیٹی دی ولادت عطا کیتی ہے۔ یعنی حضور ایندا رد فرمایا، او لوگو غلط کریندو، دھی ڄا پوے منہ خراب کریندو، میں محمد ایں انداز کوں، ایں رسم کوں ختم کرینداں۔ محمد دے گھر بیٹی دی ولادت تھئی ہے۔ سبحان اللہ۔ پتہ اے لڳا، شہر فیروزہ، ہک دوست ٻیٹھا، کمنڈلی، بالٹی چا تے پیر گھلی ونڄے۔ آہدا کیݙے؟ آکھیس کھیر گھنݨ۔ میں خیر ہے؟ سئیں دھی ڄائی ہے۔ یعنی انداز ݙسیندے، مونجھا تھی تے۔ اور اللہ دی پناہ، دھی ڄا پوے تے مہینہ مہینہ ݙسیندے نہیں۔ پتر ڄاوے تے پت ٹنگی کھڑے۔ آہدا کیا پتر تھئے سئیں؟ عجیب ڳالھ ہے، پتر تھیوے سئیاں۔ اور اکثر ݙٹھے بعض اوقات اماں آہدی ہے، اماں جو میݙی نونہہ دے گھر دھی کیوں ڄا پئی ہے؟ میݙی اماں توں وی تے دھی ہاویں۔ او میݙی اماں، جیڑھے اڄ دے دور دی سس اماں ہے، اپݨی نونہہ تے اعتراض کریندی ہے جو تیݙے گھر دھی کیوں ڄا پئی ہے؟ اخبار اچ پڑھیوم، ہک عورت کوں جناب چیلنج ݙتو نے، الٹیمیٹم ݙتو نے، دھمکی ݙتو نے، ہݨ تیݙے گھر دھی ڄائی تاں تیکوں طلاق ݙے ݙیسوں۔ اللہ دی پناہ، اللہ دا قرآن فرمیندا ہے کہ اللہ ہی ہے او جیکوں پتر عطا کرے، او اللہ ہی ہے جیکوں بیٹی عطا کرے، او اللہ ہی ہے کہیں کوں پتر ݙیوے، دھی ݙیوے، جوڑے ݙیوے، ݙیوے تے بھاویں نہ ݙیوے، او اللہ پاک ہے۔ یعنی معلوم تھیا، اللہ رب العالمین او کریم ہے، کہیں کوں چاہوے بیٹی عطا کرے، کہیں کوں چاہوے جناب پتر عطا کرے۔ اڄ اپݨا انداز کیا ہے؟ پتر ڄا پوے تے ݙاڈھے آپاں جناب خوش تھیندوں، مبارکاں ݙیندوں تے گھندوں۔ دھی ڄا پوے تاں موڈ خراب ہوندے۔ اے نہ کیتا کرو میاں، اے تاں جاہلیں دا عالم ہا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایں رسم کوں ختم کیتے۔ کیا فرمایا؟ ام ایمن، اعلان کر چھوڑ، میرے قبیلے خاندان دے اندر، او قبیلہ قریش تہاکوں مبارک تھیوے، محمد عربی دعوت ݙیندا ہے۔ اللہ نے محمد عربی دے گھر رحمت دی صورت وچ بیٹی عطا کیتی ہے۔ پتہ اے لڳا، دھی دے آوݨ تے کݙہیں دل چھوٹا نہ کرو۔ اڄ اساں ݙٹھے سے سئیں، پتر ڄا پوندن، خوش ݙاڈھا تھیندے ابا وی، سارے خوش تھیندے۔ اور اے وی ݙٹھے جیلے ابا مردے نا، اللہ نہ کرے کہیں دے پیو جلدی ٹرن، خوش تھی تے زندگیاں نبھا تے ونڄن، پتریں دیاں بہاراں ݙیکھ تے ونڄن۔ جیلے ابا ٹردے نا سئیں، پتر آہدن، بس میکوں پہلے زمین ونڈ ݙے۔ ہک نماݨی دھی ہوندی ہے جناب، چارپائی پکڑی کھڑی ہے۔ آہدن دھی کوں آخر وقت تک بابل یاد ہوندے، یعنی دھیریں دے جناب حق جتنے وی ہن، پر مقام بڑا بلند ہے۔ اللہ اکبر کبیرا۔ یا نبی اللہ، ہݨ رونداں، کاش میݙی وی کوئی دھی ہووے ہا۔ جیندے دھیریں ہن مبارک تھیوے، ایندی تربیت سوہݨی کیتی کر۔ کݙی دھی دی ولادت تے منہ خراب نہ کر کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم ایں ڳالھ کوں پسند فرمائے کہ جیندے گھر اچ بیٹی پیدا تھیوے۔ اللہ اکبر کبیرا۔ سرکار کریم علیہ السلام صحابی کوں پچھݨا کیتے، اچھا یار ݙساویں ہا، تیں جیڑھی چھیکڑی دھی ہئی او کیویں دفن کیتوہی؟ اللہ اکبر کبیرا۔ او صحابی نبی کریم علیہ الصلوٰۃ والسلام آپ کوں ݙسیندے، یا رسول اللہ، میں سفر تے ڳیا۔ حضور، میں سفر تے ونڄݨ پیا تے گھر تلقین کیتی بیوی کوں، بھلا تھیوی، پتر تھیوے تاں اے نہ رکھیں، اے ہے نی پیسے، اے اوندی تربیت تے لاویں، اوندی نشو و نما تے لاویں۔ خبردار، اگر بیٹی پیدا تھیوے، اوندی پرورش نہ کریں، فوراً زندہ دفن کر چھوڑیں۔ اے اللہ دے پاک نبی، 5 سال میں سفر دے اندر گزارے۔ حضور، جݙاں سفر کر تے گھر ولاں، میں ݙٹھم گھر دی چار دیواری دے اندر ہک حور صفت ٻالڑی ہے، ایݙے ڈھلکدی ہے، ایݙے دھرکڑی مریندی ہے۔ اے اللہ دے پاک نبی، میکوں کاوڑ آئی ہے، غصے دے اندر بیوی تے غصہ کیتم، توں میݙی نافرمان ہیں، اے تاں ݙسا، اے ٻالڑی کون ہے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور اوندی زبان وچ نکتے، میݙا ہمسفر، میݙا سرتاج آ، اے جیڑھی ٻالڑی ہے، اے آپݨی نہیں بلکہ ہمسایہ ڄائی ہے، کہیں نال آلے دی ٻالڑی ہے۔ حضور، کاوڑ ختم تھی ڳئی ہے، ٻالڑی چنڳی لڳی ہے، میں مونڈھے بلائم، بازاراں گھماواں ہا، جو کھاوے کھواواں ہا، جو پیوے پلاواں ہا۔ اے اللہ دے پاک نبی، میݙی محبت دی چادر ودھدی ڳئی ہے، حتیٰ کہ عالم اے ہا، جے توڑی ٻالڑی کوں نہ ݙیکھاں ہا، چین کوئی نہ ہا، سکون کوئی نہ ہا، اتنی محبت ݙیکھ کریں تے میݙی گھر والی الا پئی ہے، سوہݨا، جیڑھی ٻالڑی نال محبت کریندو، پتہ ہے کون ہے؟ ایندے بارے خبر ہیوے؟ جیا جیا، اے ہمسائے دی ڄائی ہے، قریب کنوں آندی ہے، ہمسائے دے گھر وچ ہوندی ہے، اپݨے گھر کھیݙدی ہے۔ سوہݨا، کوئی نہ، اے ہمسائے ڄائی کوئی نہیں، بلکہ آپ دی اپݨی سڳی دھی ہے۔ یا رسول اللہ، اے اللہ دے پاک نبی، جیویں اوں ݙسائے، اے میݙی دھی ہے۔ حضور، کاوڑ کنوں پاگل تھی ڳیوں۔ میں آکھم، دشمن ہے، تیں میݙی نافرمانی کیتی ہے، ہݨ جلدی کر، بیٹی کوں قتل کرݨ دے منصوبے ݙسا۔ سئیں، میں رسی چائی ہم، میں کہی چائی ہم، اپݨی ٻالڑی کوں تیار کر تے جنگل ݙے روانہ تھیاں۔ سرکار، قریب آئی ہے، نہ مرا ہے، میں اوکوں وی زخمی کیتے۔ سئیں، جنگل ونڄ کریں تے میں کھݙے مارݨ شروع کیتے۔ اللہ دے پاک نبی، سرکار، جیویں میں کھݙے ماراں، میکوں پگھر جو آوے ہا، ٻالڑی دوپٹہ لاہ کریں تے میݙا پسینہ صاف کر تے آہدی ہئی، بابل آ، تھوڑی دیر آرام کر گھن، ابا جی تھوڑی دیر آرام کر گھن، ابو جی کاش میں تیݙی بیٹی نہ ہوندی، کاش میں تیݙا پتر ہوواں ہا، کھݙے میں مار ݙیواں ہا، ابا گھر ول ڄلدوں، کل آن تے ول کھݙے مریسوں۔ اے اللہ دے پاک نبی، میکوں ول وی رحم نہ آئی۔ حضور، جیویں او کھݙا تیار تھئے، میں ٻالڑی کوں چا کریں تے کھݙے اچ زور تے مارے، اوندی چیخ بلند تھی ہے، بابل آ نہ مار، بیٹے دے بڑے حق ہوندن۔ ابا، میں تیرے گھر نہ رہساں، بابا تیں کنوں کجھ نہ منگساں، ابا میکوں چھوڑ ݙے، ابا میکوں نہ مار، دھیریں دے ڈھیر حق ہوندن، بابا نہ مار۔ یا رسول اللہ، او آہ تاں کریندی رہی ہے، میں کہی ماری ہے، اوندا سر شق تھئے، خون دا فوارہ بلند تھئے۔ اے اللہ دے پاک نبی، میں اونکوں زندہ دفن کیتے۔ حضور ہݨ بار بار رونداں، کاش میݙی کوئی بیٹی ہووے ہا۔ سرکار کریم علیہ الصلوٰۃ والسلام آپ فرمایا، دایا، لبیک یا رسول اللہ، ڄل میکوں او جا ݙکھا جتھ دھی کوں دفن کیتا ہاویں۔ واہ محبوبا واہ۔ سرکار تشریف گھنن، آپ نے آواز لئی، او دایا دی بیٹی، تیکوں اللہ دا پاک نبی پیا سݙیندا ہے۔ حضور دا آواز ݙیوݨ ہا، عالم کتابیں دے اندر لکھدن، زمین شق تھئی ہے، اوندے چ حور صفت ٻالڑی میݙے نبی دا کلمہ پڑھدے نکتی ہے۔ حضور فرمایا، بیٹا مبارک تھیوی، بابل مسلمان تھی ڳئی۔ یا رسول اللہ، ݙاڈھی خوشی ہے۔ فرمایا، بیٹی، میں اللہ دا پاک نبی ہاں، اگر توں چاہیں میں رب کوں منواواں، باقی دی عمر بابل دے ویڑھے گزار۔ عرض کریندی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا جݙاں میں مر تے اتھ آئی ہاں، میکوں پتہ لڳے جو میݙا رب تاں پیو ماء کنوں 70 درجے زیادہ پیار کریندا ہے۔ اللہ اکبر کبیرا، میں اے پیار کریندا ہم۔ پہلے کیا عالم ہا؟ دھیریں کوں زندہ دفن کریندے ہن۔ اڄ کتنا بڑا مقام ہے اماں دا، سبحان اللہ۔ آہدن اماں جو دعا ݙیندی ہے، ایویں لڳو جنت دی ہوا پئی چلدی ہے۔ ہاں، الجنۃ تحت اقدام الام، کہ اماں دے پیریں تلے جنت ہے۔ ابے دی جناب شان الگ، بیٹے دی شان الگ، دھیریں دی شان الگ۔ اے سارا مقام محمد دے میلاد دا صدقہ ہے۔ حضور دے میلاد دا صدقہ ہے۔ اگر میݙا نبی نہ آندا سئیں، آپاں کوں کون ݙساوے ہا، اے کون ہے، اے کون ہے، اے کون ہے؟ اے سارا مقام مصطفیٰ دے میلاد دا صدقہ ہے۔ تے جیڑھا حضور دے صدقے ساکوں عزت ملی ہے، محمد دا میلاد کیوں نہ مناواں؟ او شان والا رسول ہے، اللہ پاک نے ساکوں عطا کیتے، جیندا ہر وصف اعلیٰ ہے۔ سئیں آپ دے زبان دا کلام کروں تے ٹائم چاہیدا ہے، حضور دا رخ زیبا جو ݙساؤں، ٹائم چاہیدا ہے۔ اور ایسا مہ جبیں محبوب ہے۔ حضرت علی سئیں سرکار علیہ الصلوٰۃ والسلام عرض کیتی، یا رسول اللہ، محبوبا، تساں کہیں کہیں ویلے آہدو، اللہ سئیں میݙے حسن حقیقی تے غیرت دے 70,000 پردے پاتے۔ ایویں یا رسول اللہ؟ حضور فرمایا، علی، ایویں ہے۔ یا رسول اللہ، تہاکوں تہاݙی حالت وچ کہیں نہیں ݙٹھا؟ حضور فرمایا، کوئی نہ۔ سئیں، میں وی کوئی نہ۔ فرمایا، کوئی نہ۔ سئیں، ابوبکر سئیں وی؟ فرمایا، کوئی نہ۔ کہیں کہیں نہیں ݙٹھا؟ فرمایا، ہاں، سوائے خدا دے۔ صرف میݙی حقیقت کوں اللہ ڄاݨدے، اے علی، ٻیا کوئی نہیں ڄاݨدا۔ روایت ہے، جناب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ سئیں بیمار تھی ڳئے۔ ترے ݙیہاڑ مولا علی مسجد تشریف نہ گھن آئے۔ حضور پچھݨا کیتا کہ یارو، میݙا علی نہیں نظردا۔ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سرکار بیمار ہن۔ حضور تشریف گھن آئے۔ سرکار علی پاک کوں پچھن، علی کیا تھی ڳئے؟ یا رسول اللہ، کجھ کائنی، کوئی بخار؟ فرمایا، کوئی نہ۔ سر اچ درد؟ سئیں، کوئی نہ۔ کوئی تکلیف؟ فرمایا، کوئی نہ۔ فرمایا، بخار وی کوئی نہیں، سر اچ درد وی کوئی نہیں، جسم اچ درد وی کوئی نہیں۔ اے علی، جب کوئی عارضہ ہی نہیں، اے کیڑھی حالت بݨائی پیو؟ یا رسول اللہ، بس اتنی ڳالھ ہے، جݙاں دا سݨم جو تہاکوں نہیں میں ݙٹھا، تاں ول کیا ݙٹھے سے؟ حضور ایہو ڳالھ دل کوں لئی، ایہو بیماری بݨائی پیو۔ سوہݨا، کرم کرو ہا، اپݨا آپ ݙکھاوو ہا۔ حضور فرمایا، علی، ڳالھ تاں کراڑی ہے۔ یا رسول اللہ، بس ایہو ڳالھ ہے، علی دا مرض دا علاج ایہو ہے کہ میں محمد عربی دی حقیقت ݙیکھݨ چاہنداں۔ سبحان اللہ۔ سرکار فرمایا، علی، سوائے خدا دے کہیں نہیں ݙٹھا۔ سئیں، کیا ݙسیسو لوکیں؟ اساں محبوب ہی نہ ݙٹھا۔ اساں محبوب ہی نہ ݙٹھا سے۔ یا علی، اللہ پاک دے سوا میݙی حقیقت کوں کوئی نہیں ڄاݨدا۔ مولا علی اصرار کریندے رہے، حضور بار بار سمجھیندے رہے۔ آخر سرکار فرمائے، علی سبیل بݨیندوں کوئی؟ حضور کرم کرو۔ فرمایا، میری فاطمہ نا محمد دے جگر دا ٹکڑا ہے۔ فاطمۃ بضعۃ منی، فاطمہ محمد عربی دے جسم دا جگر دا ٹکڑا ہے۔ جی یا رسول اللہ۔ فرمایا، میں فاطمہ کوں سامݨے کھڑا کریساں۔ اللہ نے میرے حسن حقیقی تے جیڑھی غیرت دے 70,000 پردے پاتے نے، اے علی، انہیں 70,000 پردے وچوں ہک پردہ میں فاطمہ تے پیساں، ہک تجلی فاطمہ تے پیساں۔ میری کنڈ دے پچھوں رہیں، جیویں سݙاں علی ول آ کریں تے فاطمہ کوں ݙکھائیں، میکوں نہ ݙکھائیں۔ حضرت علی آکھے تے یا رسول اللہ، ہک تجلی قبول، ہک تجلی وی قبول۔ حضرت علی فرمیندن، میں حضور دی کنڈ مبارک دے پچھوں ہاں۔ سرکار کریم نے حضرت فاطمہ پاک کوں اپݨے سامݨے کھڑا کیتے۔ حضور اپݨے ہتھ سیدہ کائنات بی بی فاطمہ دے جناب کندھے تے رکھے۔ آپ نے اپݨے 70,000 پردے وچوں ہک پردے دی تجلی سیدہ کائنات دے چہرے تے پاتی ہے۔ فرمایا، امشی یا علی، اے علی چلو، آ کریں تے فاطمہ دے چہرے کوں ایں عالم وچ ݙیکھو کہ محمد دی تجلی جگمگ پئی کریندی ہے۔ مولا علی فرمیندن، دل اچھلدا ہا، واہ واہ علی، اڄ نبی سئیں دے حسن حقیقی دی ہک تجلی دا دیدار کریسوں۔ آپ فرمیندن، میں حضور دے مبارک کلاوے دے قریب آیا، نگاہ چا کریں تے میں فاطمہ پاک کوں ݙٹھا ہے۔ آپ فرمیندن، اللہ دی قسم ہے، ایویں لڳدا ہا جو 1000 سجھ فاطمہ دے چہرے چوں پئے نکلدے۔ آہدن بس قریب ہا جو سینہ شق تھیوے، اساں بے ہوش تھی تے ڈھے پیوسے۔ ول جیلے ہوش آیا، سرکار نے فرمایا، علی فرماوو ہا۔ عرض کیتی، یا رسول اللہ، سچ فرمایا ہاوے، تہاݙی حقیقت کوں سوائے خدا دے کوئی نہیں ڄاݨدا۔ تے کیا ݙٹھووے؟ اے اللہ دے پاک نبی، میں سیدہ کائنات دے چہرے کوں جو ݙٹھا ہے، ایویں لڳدا ہا 1000 سورج سیدہ کائنات دے چہرے چوں طلوع پئے تھیندے۔ یعنی اے حضور دی حقیقت کریمہ ہے۔ اللہ پاک نے حسن دا نبی سئیں کوں بادشاہ بݨایا۔ بلکہ عاشق آہدن بادشاہ وی آکھیسے، چلو ٹھیک ہے، حسن تاں خود محمد دا سوالی۔ حسن تاں خود محمد عربی دا سوالی ہے۔ تے عاشق نے خوب آکھے نا، حسن تیرا پاݨی بھرے سوہݨیا، حسن تیرا پاݨی بھرے، عشق وی غلامی کرے۔ حسن تیرا پاݨی بھرے، عشق وی غلامی کرے۔ تے جیڑھا تینوں ویکھے آقا، پھرے دل نوں سنبھالدا۔ دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا۔ میں لبھ کے لیاواں کتھوں سوہݨا تیرے نال دا۔ میں لبھ کے لیاواں کتھوں سوہݨا تیرے نال دا۔ دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا۔ ایسا سائیں مہ جبیں محبوب ساݙا۔ ایجھے محبوب دا آپاں میلاد نہ مناؤں تاں وت ݙسو کیا کروں؟ یاد رکھو، وقت مختصر ہے، اڳی تے حاضر تھیوݨے۔ حضور دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا میلاد منایا کرو۔ خدا دی قسم، محمد دا میلاد مناوݨ اتنا عظیم ہے۔ آپاں تاں محمدی ٻیٹھوں نا سائیں۔ کافر جو آ ٻہے نا سائیں، میݙا محمد اوکوں ہی رنگ چھوڑیندے۔ ہندوستان سائیں، ہک شخص چھوٹو رام، اوکوں آہدن چھوٹو رام، کھیر دا کاروبار کرے۔ اچھا، کھیر دا کاروبار جو کرے ہا، کھیر جناب، کھیر وچیندن نا، 2 کلو اوں گھر اچ، 2 کلو اوں گھر اچ، ایویں کھیر اکٹھا کر تے او بازار اچ وچیندن۔ اچھا، چھٹن چھوٹو رام ایویں کریندا۔ ہک ݙینہوار جناب او کھیر چاتی ویندے، دہلی ݙٹھوس، ایویں مسلمان جمع ہن۔ پچھݨا کیتوس، میاں کیوں ٻیٹھو؟ اوں آکھیا، اڄ اساݙے محمد دا میلاد ہے، نبی سئیں دا میلاد منائی ٻیٹھوں۔ ہا تاں ہندو نہ سہی۔ پچھوں ٻہہ ڳئے۔ آہدے، اچھا یار، نبی سئیں اپݨے نبی دا میلاد منائے وے، ول تاں چنڳا کریندو۔ وقت گزریا سئیں، او جتھ ول میلاد ݙیکھے ہا، او ہندو ٻہہ ویندا۔ اتنا رنگ لڳوس، اتنے بھاڳ لڳونیں سئیں، سئیں او تھوڑا تھوڑا کھیر ویچݨ والا ڈیری فارم دے مالک بݨ ڳیا سئیں۔ ایݙے وی کھیر دی فیکٹری تے اوݙے وی کھیر دی فیکٹری، اوݙے وی جناب اوندا ادارہ، اوݙے وی اوندا ادارہ، حتیٰ کہ اوندا وقت اخیر آ ڳئے۔ ہندو جو ہن، انہیں جناب کٹھا کیتا لکڑی، صندل دے لکڑی۔ اچھا، اے وی ہندو دا رولا ہے۔ غریب ہندو مر پوے نا، اچھا، آپاں مسلمان ایویں کریندے سے۔ غریب مر پوے تے جنازہ پڑھݨ آلے نہیں لبھدے۔ غریب دی قل خوانی ہووے، آپاں لبھدے نہیں سے۔ مولوی کنے ٹائم کائنی، ہاں، پتہ ہے غریب بندہ ہے۔ حافظ صاحب توں پڑھا ݙیویں۔ یعنی غریب دے جنازے چ لوگ نہیں آندے۔ امیر مر پوے تے جناب وگھے تے وگھے، ایکڑیں دے ایکڑ بھرے پئے ہوندے۔ عجیب کیفیت۔ جناب والا، ہندو غریب مرے، عام لکڑ اچ ساڑ مریندے۔ جو کوئی سیٹھ ہندو مر پوے نا، پچھے پر لکڑیاں صندل دیاں کٹھیاں کریندے۔ دیسی گھیو جناب، مٹی دے تیل دی جا تے دیسی گھیو کر تے جناب سڑیندے۔ او چھٹن تاں امیر، صندل دیاں لکڑیاں کٹھیاں تھین، سئیں دیسی گھی دے کنستر، او سٹیندے جناب، اوندے تے بھا ٻلیندے، سارا کجھ سڑ ویندے، او چھٹن دا وجود نہیں سڑدا۔ بڑے پریشان تھے، آکھݨ لڳے، لگتا ہے ہم سے بھگوان روٹھ چکا ہے، بھگوان کی پھر کرپا ہوگی، ذرا گھی کی تعداد بڑھاؤ، لکڑیوں کو بھی بڑھاؤ۔ کیونکہ لڳدے ساݙا اے بت رسا پئے، اے لکڑ دی تعداد، سیٹھ بندہ ہے نا سئیں، پتہ اے مݨ تھوڑے، ٻئے مݨ ودھاؤ، لکڑ دی تعداد ودھیندے نے سئیں، گھی دے کنستر ودھیندے نے، جتنا سٹیندے نے، ہر شے بھسم تھیندی ہے، چھٹن دا وجود سلامت۔ ترے دفعہ گھر والی دھرک پئی، آ ڳئی، آکھݨ لڳی، او ہندوؤ، خبردار، او جتنا زور لاؤ، میݙا چھٹن سڑسے کوئی نہ۔ لوکیں آکھیا، بی بی کیا آہدی ہیں؟ آکھے، ڳالھ اے ہے، مرݨ کنوں پہلے میݙے چھٹن میکوں ݙسایا ہا جو بھلا تھیوی، میکوں لوگ ہندو سمجھسن تے میکوں سڑیسن، میکوں ساڑݨ نہ ݙیویں۔ او چھٹن، او کیوں؟ ہندوئیں دا طریقہ ہے، جݙاں کوئی ہندو مر پوندے تے سڑیندے۔ کیونکہ او ہندو سڑیندے، تیݙا چھٹن ہندو کوئی نہیں، بلکہ میں محمد عربی دا امتی ہاں۔ چھٹن کیجھیاں ڳالھیں؟ آہدے، خدا دی قسم ہے، جݙاں پہلی دیہاڑ محمد دے میلاد دی محفل اچ ڳیاں، ہوں رات میکوں حسنین دے نانے دیدار کروایا۔ کلمہ ہی پڑھایا ہا، میں ایمان کوں لکایا ہا، مگر میں تیکوں پیا ݙسیناں، میں ہندو کوئی نہیں، میں محمدی ہاں۔ او آکھݨ لڳی، اے ہندو لوکو، خبردار تھی ونڄو، میں مذاق سمجھیا ہم، ہݨ میں وی اقرار کریندی ہاں، میݙا چھٹن وی محمد دا غلام ہا، میں وی کلمہ پڑھ تے محمد عربی دے غلامیں شامل تھیندی ہاں۔ ہندو آوے میلاد دی محفل اچ تے میݙا محمد کریم اوکوں رنگدار پیا کریندے، آپاں تاں پہلے محمدی ٻیٹھوں۔ کوشش کیتی کرو، جتھ وی ذکر رسول دی محفل تھیوے، نبی سئیں دا میلاد تھیوے، ادب دے تقاضے پورے کر کرئیں تے اوں محفل دے اندر ضرور آیا کرو، ایں نیت نال کہ حضور صلی اللہ علیہ وسلم دا ذکر تھیسے، اللہ سئیں دے کرم دیاں جناب رحمتاں وسسن، رب العالمین اپݨے کرم دی خیرات عطا فرمیسے تے انشاءاللہ آپاں جھولیاں بھر تے ویسوں۔ اللہ پاک حضور دو عالم صلی اللہ علیہ وسلم دے صدقے اساں سارے کوں ہمیشہ حضور دی محبت وچ زندہ رہݨ دی اور حضور دی محبت وچ مرݨ دی توفیق عطا فرماوے۔ وما علی الا البلاغ المبین۔